مگر اس ییل پکر مرگودار کین اس کے صرف سوچے ہو ہاں مرگودار کین ییل اس پک اس کے چوری میں دو سوچے ہو ترن دون گئے اجتماعی طور چوری میں دو کیوں سال باتا آئی کتھا تھا نروز قبر یاد نروز آخرت یاد نروز کماؤ نہیں یاد مگر چت میں کیا گو چت میں یہ شیخ ہی ون شیخ نور دیا سری پڑھو رحمت اللہ زور گس پڑھ اش اولیاء کرامن احترام کر لکھ ون تن کیا لکن ہندس گس نسان لکو ون ساحر مجنون چونس تہ میس دل کس قرار چشمن ہند شہجار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم لکو ون تمس تم ڈل مت شاعر اگر چت میں ون اس کیا حتہ کیا حتہ گیا ون تن مگر پان گس تیاری یل نہ تیاری آس تیل کیا ون شیخ نور الدین سری پڑھو رحمت اللہ تھی نیو پٹنی ون بگوان پانے گس شیخ نور الدین رحمت اللہ علیہ کیا ون بنا دن خوچک وضو ہست سرانس یام نادانس دوڑ گئی چھچئی پگا تھو کمائی پگا کر تلاوت پگا پر نماز پگا کر صدقات و خیرات پگا وصل پگا پر درس قرآن پگا پر درس حدیث مگر اس کیا دلیل کیا شیخ سمجھاون رحمت اللہ کاشر دبنا دن کھوتک وضو ہست سرانس یام نادانس دڑ گئی چھچیں ام ساتھ طاقت ہوستا ام ساتھ کیا کورا سمبرد تو دس لست چھانس لزت لر آسمانس تام زپور مکان ترپور مکان کمپلیک زپور گڑ تے بینک بیلنس مسجد اوت غریب کیا نا دین اوت غریب دنیا تو کمائت مگر مسجد کن توفیق دینس کن توفیق یہ کیا بات ہے سمبرت دوت دس لست چانس لذت لر آسمانستان یاد کیا اسی تھا مگر ڈائی گز زمین وسن چھی پانس لذت لرت لذت کس کیس یہ قبر چھے آلو کارن یہ قبر چھے کارن سوچنی مو کانو یون بوزن تد گسی کی آسن لیا دار تد چھونا انگریزی پر سپریچول فورس کیا شس ون سپریچول فورس اردو پوٹ یا کوشر پوٹ یا عربی پوٹ چھس ون روحانی طاقت روحانی روح یل بیدار یہ قبر وانا انا بیت الدود انا بیت التراب انا بیت الوحدہ انا بیت الوحشہ تو شو کات فکر تار چھ قبر دیوانا مگر اسیل پکر مرگدار کین اس کے صرف سوچے ہو مرگدار کین یل اس پک اس کے چوری میں دو سوچے ہو ترین دون گئے اجتماعی طور چوری میں دو کیوں سال باتا آئی کتھا تھا نروز قبر یاد نروز آخرت یار نروز کماؤ نہیں یاد یہ قبر چھ دیون ناد دبن انا بیت الدود بسی کے میں نگارا